Suratul Asr. A'udzu billahi minasy syaithanir rajim. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Wal 'asr. Wal 'asr. Wal 'asr. Innal insana lafi khusr innal insana lafi khusr wal asr innal insana lafi khusr wal asr innal insana lafi khusr آخر میں را کو واضح کریں زبانی پڑھیں آپ باقی زیر کو باری کریں وتواصوا بالحق وتواصوا بالصبر شروع سے پڑھیں الا الذين
بالصبر بالصبر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر زباني صوت کو موٹا کریں شروع سے والعصر را کو واضح کریں پھر سے زبانی سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك السلام عليكم ورحمة الله وبركاته